أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۆزىنىڭ دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئىبراھىم سۈرىسى 11-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنە دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا ولنصبرن على ما آذيتمونا وعلى الله فليتوكل المتوكلون. وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا أو لتعودن في ملتنا فأوحى إليهم ربهم فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين ولنسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد. واستفتحوا وخاب كل جبار عنيد. من ورائه جهنم ويسقى من ماء صديد. يتجرعه ولا يكاد يسيغه ولا يكاد يسيغه ويأتيه الموت من كل مكان ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ. مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف. لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الضلال البعيد. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. پەيغەمبەرلىرى ئۇلارغا: بىز پەقەت سىلەرگە ئوخشاش ئىنسانمىز، لېكىن ئاللاھ بەندىلىرىدىن خالىغان كىشىلەرگە پەيغەمبەرلىكىنى مەرھەمەت قىلىدۇ. ئاللاھنىڭ ئىزنىسىز سىلەرگە ھېچقانداق پاكىت كۆرسىتەلمەيمىز. مۆمىنلەر ھەممە ئىشتا يالغۇز بىر ئاللاھقىلا تەۋەككۈل قىلسۇن، يەنى ھەممە ئىشلىرىنى ئاللاھقا تاپشۇرسۇن. ئاللاھ بىزنى تونۇيدىغان يوللىرىمىزغا يېتەكلىسۇن، يېتەكلىگەن تۇرسا، نېمىشقا ئاللاھقا تەۋەككۈل قىلمايلى؟ بىزگە يەتكۈزگەن ئەزىيەتلىرىڭلارغا ئەلۋەتتە سەۋر قىلىمىز. تەۋەككۈل قىلغۇچىلار پەقەت ئاللاھقا تەۋەككۈل قىلسۇن، دېدى. كاپىرلار پەيغەمبەرلىرىگە: سىلەرنى زېمىنىمىزدىن چوقۇم ھەيدەپ چىقىرىمىز ياكى چوقۇم بىزنىڭ دىنىمىزغا قايتىشىڭلار كېرەك، دېدى. ئۇلارغا پەرۋەردىگارى مۇنداق ۋەھىي قىلدى: زالىملارنى چوقۇم ھالاك قىلىمىز. ئۇلارنى ھالاك قىلغاندىن كېيىن، زېمىنىدا چوقۇم سىلەرنى تۇرغۇزىمىز. بۇ، يەنى غەلىبە، مېنىڭ ئالدىمدا تۇرۇشتىن، يەنى سوراققا تارتىلىشتىن ۋە ئازابىمدىن قورققانلار ئۈچۈندۇر. پەيغەمبەرلەر ئاللاھتىن مەدەت تىلىدى. ھەر بىر ئۇچىغا چىققان تەرسا، شەپقەتسىز، يەنى ئاللاھقا ئىتائەت قىلىشقا گەدەنكەشلىك قىلىپ، ھەقىقەتتىن باش تارتقۇچى ھالاك بولدى. ئۇنىڭ ئالدىدا جەھەننەم تۇرىدۇ. جەھەننەمدە ئۇ يىرىڭ ئارىلاش سۇ بىلەن سۇغۇرۇلىدۇ. ئۇنىڭ ئاچچىقلىقىدىن ئۇنى يۇتۇملاپ ئىچىپ، تەسلىكتە يۈتىدۇ. ئۆلۈم ئۇنى قورشىۋالىدۇ. لېكىن ئۇ ھەرگىز ئۆلمەيدۇ. شۇنىڭدىن كېيىن تېخىمۇ قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. پەرۋەردىگارنى ئىنكار قىلغانلارنىڭ قىلغان ياخشى ئەمەللىرى بورانلىق كۈندە شامال ئۇچۇرۇپ كەتكەن بىر دۆۋە كۈلگە ئوخشايدۇ. كاپىرلار بۇ دۇنيادا قىلغان ياخشى ئەمەللىرى ئۈچۈن ئازراقمۇ ساۋابقا ئېرىشەلمەيدۇ. بۇ چوڭقۇر ئېزىشتۇر، يەنى چوڭ زىياندۇر. خوش. قالت لهم رسلهم. ولما سمع الرسل ما قاله أقوامهم قالوا لهم حقا ما نحن إلا بشر مثلكم كما قلتم ولكن الله يتفضل بإنعامه على من يشاء من عباده فيصطفيهم لرسالته وما طلبتم من البرهان المبين فلا يمكن لنا ولا نستطيع أن نأتيكم به إلا بإذن الله وتوفيقه. وعلى الله وحده يعتمد المؤمنون في كل أمورهم. پەيغەمبەرلەر قەۋملىرى ئۇلار ئۈچۈن دېگەن نەرسىنى ئاڭلىغان ۋاقىتتا شۇنداق دېدىكى، توغرا، ھەقىقەتەن بىز سىلەر يۇقىرى دېگەندەك، بىزمۇ سىلەرگە ئوخشاش ئادەم. لېكىن پەرقىمىز بار. ئۇ بولسىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ئىنئامىنى بەندىلىرىدىنچۇ خالىغان كىشىگە ئىلتىپات قىلىدۇ، خالىغان كىشىگە مەرھەمەت قىلىدۇ. ئۇ ئاللا، ئۇ بەندىلىرىنى ئانىڭدىن كېيىنچۇ ئۆزىنىڭ ئەلچىلىك ۋەزىپىسىگە تاللايدۇ. سىلەر ئوچۇق دەلىل پاكىتتىن ئىبارەت تەلەپ قىلغان نەرسە، بىز ئۇنى كەلتۈرۈش مۇمكىن ئەمەس. بىز ئۇنى كەلتۈرەلمەيمىز. لېكىنلا ئاللا ئۇنىڭغا رۇخسەت بەرسە، ئۇنىڭغا تەۋپىق بەرسە، بولىدۇ دېسە، ماقۇل كۆرسە، ئۇنىڭدىن كېيىن كەلتۈرەلەيمىز. بىرلا ئاللاھقىلا مۇئمىنلار ئومۇمىي ئىش كۈچلىرىدە تايانسۇن. وكيف لا نعتمد على الله وهو الذي أرشدنا إلى طريق النجاة من عذابه باتباع أحكام دينه ولنصبرن على إيذائكم لنا بالكلام السيء وغيره. وعلى الله وحده يجب أن يعتمد المؤمنون في نصرهم وهزيمة أعدائهم. قانداقمۇ بىز ئاللاغا تايانمايلى؟ ئۇ ئاللا بىزنى ئۆزىنىڭ ئازابىدىن قۇتۇلدۇرىدىغان يولغا يېتەكلەپ قويغان تۇرسا، ئۆزىنىڭ دىنىغا، دىنىنىڭ ئەھكاملىرىغا ئەگىشىش بىلەن، ئازابىدىن قۇتۇلدۇرۇپ قويىدىغان يولغا، قۇتۇلدۇرغان يولغا يېتەكلەپ قويغان تۇرسا، قانداق بىز ئاللاغا تايانمايلى؟ ئەلبەتتە، بىز چوقۇم سەبرى قىلىمىز بىز. سىلەرنىڭ بىزگە ھەر خىل يامان سۆز ۋە ئۇنىڭدىن باشقا يامان ھاقارەت، بۇنىڭغا ئوخشاش ئەپسۇسلىنارلىق كالاملار بىلەن بىزنى سىلەر خاپا قىلغان، سىلەرنىڭ بىزگىچۇ ئەزىيەت بەرگىنىڭلارغا قارىتا بىز چوقۇم ئەلبەتتە سەبرى قىلىمىز. ئۇنىڭ بىلەن بوشاشىپ كېتىپ، سىلەر قوشۇلۇپ كېتىدىغان ئىش يوق. بىز ئاخىرغا چىققۇچىلىك چىڭ سابىت قەدەم تۇرىمىز، سەبرى قىلىمىز. مۇئمىنلار ئۆزىنىڭ غەلىبە نۇسرىتىدە ۋە ئۆزىنىڭ دۈشمەنلىرىنى مەغلۇبىيەت قىلىشتا پەقەتلا بىرلا ئاللاھقا تايىنىشى ۋاجىپ. وضاقت صدور الكفار مما قاله الرسل فقالوا لهم لنطردنكم من بلادنا حتى تعودوا إلى ديننا. فأوحى الله إلى رسله أنه سيهلك الجاحدين الذين كفروا به وبرسله. پەيغەمبەرلەر دېگەن نەرسىدىن كاپىرلارنىڭ ئىچى سىقىلىپ كەتتى. ئاخىرى ئۇلار ئۇ پەيغەمبەرلەرگە نېمە دېدى؟ ئەلبەتتە، سىلەرنى بىزنىڭ شەھىرىمىزدىن سۈرگۈن قىلىپ قوغلاپ چىقىرىمىز. ھەتتا بىزنىڭ دىنىمىزغا، بىزنىڭ شىرك يا كۇپۇر دىنىغا قايتقانغا قەدەر سىلەر مانا سۈرگۈندە ھالەتتە ياشايسىلەر. بىزنىڭ دۆلىتىمىزدىن سىلەرنى، يۇرت ماكانلىرىمىزدىن، بىزنىڭ شەھىرىمىزدىن سىلەرنى قوغلاپ چىقىرىمىز، دېدى-دە. ئۇلارغا تەسكىن بېرىش ئۈچۈن، خاتىرجەم قىلىش ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ پەيغەمبەرلەرگە شۇنداق ۋەھىي قىلدىكى، چوقۇم ئاللا بۇ كىملەرنى، ئۇ پەرۋەردىگارىغا كاپىر بولغان، جۇھۇتلۇق قىلغان، تۇزكورلۇق قىلغان ۋە ئۇ پەرۋەردىگارىنىڭ ئەلچىلىرىگە تۇزكورلۇق قىلغان بۇ كاپىر، بۇ ئەبلەخ، بەتبەختلەرنىڭ ئۆزىنى ئاللا ھالاك قىلىدۇ، پات پۇرسەتتە ئۇلار تۈگەيدۇ، دەپ مۇنداق ۋەھىي قىلىپ، ئۇلارغا بىر خاتىرجەملىك ئاتا قىلدى ئاللا. ولنجعلن العاقبة الحسنة للرسل وأتباعهم بإسكانهم أرض الكافرين بعد إهلاكهم ذلك الإهلاك للكفار وإسكان المؤمنين أرضهم أمر مؤكد لمن خاف مقامه بين يدي يوم القيامة وخشي وعيدي وعذابي. بىز كېيىنكى غەلىبە ۋە گۈزەل ئاقىۋەتلەرنى پەيغەمبەرلەر ئۈچۈن قىلىمىز ۋە پەيغەمبەرلەرنىڭ ئەگەشكۈچىلىرى ئۈچۈن قىلىمىز. ئۇ پەيغەمبەر ۋە پەيغەمبەرنىڭ ئەگەشكۈچىلىرىنىچۇ كاپىرلار ئولتۇراقلاشقان زېمىندا ئۇلارنى ھالاك قىلغاندىن كېيىن، ئۇلارنى ماكانلاشتۇرۇش بىلەن، ئاشۇلارنى يەرلەشتۈرۈش بىلەن كاپىرلارنىڭ ئورنىغا. ئۇ كاپىرلارنى ھالاك قىلىش ۋە مۇئمىنلارنى ئۇ كاپىرنىڭ زېمىنلىرىدا ماكانلاشتۇرۇش، ئورۇنلاشتۇرۇش، بۇ پەرۋەردىگارنىڭ ھۇزۇرىدىن قورققان كىشى ئۈچۈنچۇ ناھايىتى ئېنىقلا ئۇ تەۋرەنمەس، چوقۇم بولىدىغان ئىش بۇ. قىيامەت كۈنى مېنىڭ ئالدىمدا، يەنى پەرۋەردىگارنىڭ ماقامىدىن قورققان كىشى ئۈچۈن بۇ ئېنىقلا بولىدىغان گەپ، شەك-شۈبھە يوق بۇ. ۋە مېنىڭ ۋەئىد، ۋە مېنىڭ قورقۇتۇشۇم، ۋە مېنىڭ ئازابىمدىن قورققانلار ئۈچۈن، ئەھلى مۆمىنلار ئۈچۈن بۇ ئېنىقلا، شەك-شۈبھىسىز، تالاش-تارتىش قىلىدىغان مەسىلە ئەمەس بۇ. مۇھەققەق بولىدۇكى، كاپىرلار ھالاك بولىدۇ، مۆمىنلار ئۇلارنىڭ زېمىن، دۆلەت، تۇپراقلىرىدا ماكانلىشىدۇ ۋە يەرلىشىدۇ. ولجأ الرسل إلى ربهم وسألوه النصر على أعدائهم والحكم بينهم فاستجاب لهم وهلك كل متكبر لا يقبل الحق ولا يذعن له ولا يقر بتوحيد الله وإخلاص العبادة له. پەيغەمبەرلەر پەرۋەردىگارىغا سېغىندى. پەرۋەردىگاردىن دۈشمەنلەر ئۈستىدىچۇ غەلىبە، نۇسرەت سورىدى ۋە ئۇلارنىڭ ئارىسىدا بىر ھۆكۈمنى سورىدى. بۇنى بىر تەرەپ قىلىشنى بىز كاپىرلار بىلەن پەيغەمبەرلەر ۋە پەيغەمبەرنىڭ ئەگەشكۈچى بولغان مۆمىنلەر ئارىسىدا بىر ھۆكۈمنى سورىدى. ئاللا ئۇلارنىڭ دۇئاسىنى، تەلەك ئىستىكىنى ئىجابەت قىلدى. ۋە ھەقنى قوبۇل قىلمايدىغان، ھەققە ئىشەنچ قىلمايدىغان، ھەر قانداق چوڭچىل، ھەر قانداق تەرسا، بۇنىڭ ئۆزىنىچۇ ھالاك قىلدى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىغا ئىقرار قىلمايدىغان، ئىبادەتنى ئۇ ئاللاھقا ئوڭچە قىلىشقىچۇ ئىقرار قىلمايدىغان ھەر قانداق بۇ مۇتەكەببىر، بۇ شەيتانىي، بۇ مەنمەنچى، بۇ ئەبلەخلەرنىڭ ئۆزىنى ئاللا ھالاك قىلدى شۇڭا. ومن أمام هذا الكافر جهنم يلقى عذابها ويسقى فيها من القيح والدم الذي يخرج من أجسام أهل النار. بۇ كاپىرلارنىڭ ئالدىدا دوزاخ بار. بۇ كاپىر ئۇ دوزاخنىڭ ئازابىغا مۇلاقات بولىدۇ، مۇپتىلا بولىدۇ. بۇ دوزاختىچۇ قان ۋە قۇسۇقلاردىن سۇغۇرۇلىدۇ كاپىرنى. كى چىقىدۇ بۇ قان قۇسۇق دوزاخ ئەھلىنىڭ جىسىملىرىدىن، بەدەنلىرىدىن چىقىدىغان قان قۇسۇقتىن. جىرىڭ، بۇنىڭغا ئوخشاش بۇ نەرسىلەردىن سۇغۇرۇلىدۇ. والعياذ بالله. يحاول المتكبر ابتلاع القيح والدم وغير ذلك مما يسيل من أهل النار مرة بعد مرة، فلا يستطيع أن يبتلعه لقذارته وحرارته ومرارته، ويأتيه العذاب الشديد من كل نوع ومن كل عضو من جسده، وما هو بميت فيستريح، وله من بعد هذا العذاب عذاب آخر مؤلم. بۇ چوڭچىل، تەرسا، بۇ كاپىر، بۇ قان قۇسۇقنىڭ ئۆزىنى يۇتۇشقا ئۇرۇنۇپ باقىدۇ. ئۇنىڭدىن باشقا قان قۇسۇق، جىرىڭ، ئۇ بۇنى بىر يۇتۇشقا ئۇرۇنىدۇ. باشقا چارە بولمىغاندىكىن، ئۇسساپ كەتكەندىكىن، ئۇنىڭ باشقا سۇيۇقلۇق بىر نەرسە بولمىغاندىكىن. بۇ قان قۇسۇق، ئۇنىڭدىن باشقا نەرسىلەر نېمىتى بولسا، ئەھلى دوزاخلارنىڭكى بەدەنلىرىدىن سارقىپ چۈشكەن ئېرىندىلەر. ھە، مۇشۇنداق نەرسىلەردىن بۇنى ئارقىمۇئارقا يۇتۇشقا ئۇرۇنىدۇ، لېكىن ئۇنى يۇتالمايدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇ ناھايىتى مەينەت، ئۇ ناھايىتى قاتتىق قىزىق، ئۇ ناھايىتى نەقەدەر ئاچچىق بولغاچقا، ئۇنى ئۇرۇنىدۇ-يۇ، ئەمما ئۇنى يۇتالمايدۇ. ھەر تەرەپتىن بۇنىڭ ئازاب ئۇنى قورشىۋالىدۇ. ئۇنىڭ جەسەتلىرىدىن بولغان ھەر بىر ئەزاغا يەنە ئازاب قورشاپ، ھېچ ئۇنىڭغىچۇ بىر ئاراملىق بولمايدۇ. بۇ كاپىر بولسا ئۆلۈپمۇ كەتمەيدۇ. ئۆلۈپ، ئۇنىڭ بىلەن ئاستا بۇ ئازابتىن راھەتلىنىدىغان، بۇ ئازاب ئوقۇبەتتىن قۇتۇلىدىغان، بۇنىڭغا ئۆلۈممۇ يوق. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئازابتىن كېيىن تېخى، بۇ ئازابتىن كېيىن يەنە باشقا ئالاھىدە شۇنداق دەردناك، ئەلەملىك بىر خىل ئازاب، بۇنىڭدىنمۇ چوڭ بىر ئازاب بار. صفة أعمال الكفار في الدنيا كالبر وصلة الأرحام كصفة رماد اشتدت به الريح في يوم ذي ريح شديدة فلم تترك له أثرا، فكذلك أعمالهم لا يجدون منها ما ينفعهم عند الله، فقد أذهبها الكفر كما أذهبت الريح الرماد. ذلك السعي والعمل على غير أساس والضلال البعيد عن الطريق المستقيم. دۇنيادىكى كاپىرلارنىڭ ياخشىلىق، سىلە رەھمە، ياردەم، ئۇ، بۇ، ئۇ فوندى، بۇ فوندىغا ياردەم قىلىش ۋە ھاكازا ئىشلىرىنىڭ ھەممىسى، بۇ ئەھلى كۇپۇرلارنىڭ بۇ قىلغان ئىشلارنىڭ سۈپەتلىرى خۇددى قاتتىق بىر بوران قوزغىلىپ كەتكەن كۈندىكى بىر نېمە قىلىپ كەتكەن، ھېلىقى قاتتىق بوران كۈنلەردىكى بىر كۈلنىڭ سۈپىتىگە ئوخشايدۇ. ئۇ بورانمۇ، ئۇ نېمە ئۈچۈن؟ ئۇ كۈل ئۈچۈن ھېچقانداق بىر ئەسەرنى قالدۇرمايتتى. ھەممىنى ئۇچۇتۇپ، تېرىپ-پىران قىلىۋاتاتتى. ئەھلى كۇپۇرلارنىڭمۇ بۇ دۇنيادا قىلغان ياخشىلىقىنىڭ ھېچقانداق بىر ئىز ئەسىرى، ھېچقانداق بىر نەتىجىسىگە ئېرىشەلمەيدۇ. شۇنىڭغا ئوخشاش بۇلارنىڭ ئەمەللىرىمۇچۇ، ئەھلى كۇپۇرلار ئۇ ئەمەللەردىن ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئۆزىگە پايدا قىلىدىغان، ئەسقاتىدىغان، بۇ بېشىغا شۇنداق بىر كۈن چۈشكەن كۈنلەر سايىۋەنلىك بولىدىغان، ئازراقمۇ بولسا جازا، ئازاب، ئوقۇبەتنى بىر يەڭگىلتىپ، ئۇلار بۇ پايدا سېلىدىغان ھېچقانداق بىر نەرسىدىن ئىز ئەسەر تاپالمايدۇ. ئۇ ئەمەللىرىنى كۇپۇر ئاستا بولدى قىلىپ كەتكۈزۈۋەتتى مانا. قانداقكى بۇ شامال، بوران ياكى بۇ ھېلىقى بىر دۆۋە كۈلنىڭ ئۆزىنى توزۇتۇپ، ھەممىنى ئۇچۇرۇپ كەتكەندەك، بۇلارنىڭ بۇ دۇنيادىكى بارلىق قىلغان ياخشى ئەمەللىرىنىڭ ھەممىسىنى كۇپۇر ئېتىقادىنىڭ ئۆزى ھەممىسىنى سىپىرلاپ، نۆلگە تەڭ قىلىپ قويدى. ھەممىنى كەتكۈزۈۋاتىدۇ. ئاشۇ مېڭىش تۇرۇش، ئاشۇ ئۇلارنىڭ ھەرىكەتچانلىقى، ئاشۇلارنىڭ بۇ ياخشىلىق دېگەن ئەمىلىنىڭ ئۆزى ھەقىقىي ساغلام بىر ئاساس ئۈستىگە بولمىغان. ئاساس ئۈستىگە بولمىغان. ئۇ بولسىمۇچۇ، نېمىتى ئۇ ئاساس ئۈستىگە بولمىغانتى، ئۇ نېمە ئۈستىگە بولغان دېسە، بەلكىم بىر تۈپتۈز يولدىن ناھايىتى نېمە بولۇش، بەك يىراق ئېزىپ كېتىش، يەنى ھەقىقەتتىن بەك ئادىشىپ كېتىش، بەك ئۇزاقلىشىپ كېتىشتىن ئىبارەت، يەنى مۇتلەق كاپىر بولۇشتىن ئىبارەت. بۇلارنىڭ بۇ ئېتىقادى بۇنىڭ توسقۇنلۇق قىلىدۇ. بۇ بولغاچقا، ئۇ ئەمەلنىڭ ھېچقانداق بىر مەھسۇلاتىنى، ئۇنىڭچۇ بىر مېۋىسىنى ئۇ كۈنلەردە، يەنى يەۋمەل قىيامەتتە تاپالمايدۇ دەيدۇ. خوش، بۇنىڭدا ئايەت كەرىمىدە كرماد اشتدت به الريح في يوم عاصف. بۇنىڭ ئۆزىدە ئىستىئارە نېمە؟ ئۆزرەن، تەشبىھ تەمسىلىي بار. تەشبىھ تەمسىل دېگەن ئۆزى، مەسىلەن، ۋەجھى شەبەھ بىر نەچچە تەرەپلەردىن مۇنتەزە بولغان بولسا، بۇنى تەشبىھ نېمە دەيتتۇق؟ ئەت-تەمسىلىي دەيتتۇق. مۇشەببەھ بىر ئەمەس، بىر نەچچە تەرەپلەردىن بولغاندا. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.